إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها بث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدى هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها ألا وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يقول الله تعالى في محكم التنزيل بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والفجر وليال عشر والشفع والوتر وقال تعالى بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإذ جعلنا البيت مثابة للناس وأمنا واتخذوا من مقام إبراهيم مصلى وأحدنا إلى إبراهيم وإسماعيل أن طهر بيتي للطائفين والعاكفين والركع السجود وقال تعالى بسم الله الرحمن الرحيم وإذ يرفع إبراهيم القواعد من البيت وإسماعيل ربنا تقبل منا إنك أنت السميع العليم قال النبي صلى الله عليه وسلم
أعزم الأيام عند الله يوم النهر ويوم القر رب اشرح لي صدري ويسر لي أمري واهلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار اللهم إني أسألك الهدى والتقى والعفاف والغنى اللهم إني أسألك علما نافعا ورزقا طيبا وعملا متقبلا اللهم نور قلوبنا بنور الإسلام اللهم نور قلوبنا بنور الإيمان رب اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب آمين يا رب العالمين بند سندے فریاد بوزان کائنات کن خدا بند سندے فریاد بوزان کائنات کن خدا دل رچن پز پچھو زانان کائناتک کن خدا دل رچن پز پچھو زانان کائناتک خدا مومنن تیمن کرن طاقتورن لنگل لچن ساری نئی کھاوان تچاوان کائناتک کن خدا ساری نئی کھاوانت چاوان کائناتک کن خدا کس پتھر پیمتن تلان تود یردمیتن بوٹ آنان کس پتھر پیمتن تلان تود یردمیتن بوٹ آنان کس کران مشکل چھو آسان کائناتک کن خدا کس کران مشکل چھو آسان کائناتک کن خدا کس شو کن خدا کس شعبن پرد تراوان کائنات
تک کن خدا، کس دیوان آہنت نالن بے قرارن رت جواب، کس دیوان آہنت نالن بے قرارن رت جواب، کس امیدن شوب لگان کائناتک کن خدا، کس امیدن شوب لگان کائناتک کن خدا، خالدا ین رخ کرق زاں کش کن آگسور، خالدا ین رخ کرق زاں کش کن آگسور، مہربان حضرس مہربان کائناتک کن خدا، مہربان حضرس مہربان کائناتک کن خدا. ابتدا حسندر تعریف و تمجید شکر و صفات بزرگیت برتری ہن سزاوار معبود برحق مسجود برحق رب کائنات بے شمار بے عدد بے انتہا درود و سلام، درود و رحمت، درود و عظمت، درود و برکات جمیع انبیائی کرام علی نبینا علیہ الصلات والسلام بالعموم بالخصوص امتک سردار سربراہ رہبر کامل امام المتقین و امام القبلتین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. رب کائنات چپن اس کلام مجید سندر بیان فرماون، بسم اللہ الرحمن الرحیم، والفجر وليال عشر والشفع والوتر. اللہ تعالی شو آغاز کرن واو القسم، واو عربی گرامر کے اعتبار مختلف اقسام، اتنا شی واو القسم والفجر وليال عشر. رب کائنات شو عظیم اوقاتن ہن قسم ہیون، بس میں فجر نماز ہوں قسم، وہ امن شترن فکر فجر نماز پنس وقت اندر با جماعت مسجد اندر پڑھنس کتیا فضائل تو مناقب چھ اسلام کرمت بیا، اور امیک سبدن امی انداز اکس مسلمانس یہ کت ذہنس اندر کہ رب کائنات گو امیک قسم ہاون، والفجر ولیال عشر بیچم تمن دہن روچن ہن قسم. عشر چیز عربی اس اندر ورن دہن دہن، یم چھ تم عظیم ایام اتنا شمراد عشری ذل حجہ، اتنا شیم دہ دہ نش مراد عشری ذل حجہ، یت سٹھا زیادہ فضائل تو مناقب کر اسلام بیان نبی رحمت صلی اللہ علیہ وسلم بیان، تکیزی یمی چی تم دہ دو یمی چی تم دہ ایام یم دوار یا امن چی جمع کرن رب کائنا، ایک طرف گئی نماز، بے طرف گئی روز، بے طرف گو صدقات و خیرات، بے طرف گو حج بیت اللہ، یم سوری عمل چھ یمن ایامن اندر جمع کرن رب کائنات. او یم سن سلف الصالحین
رحمة الله تعالى عليهم أجمعين يمت الصحابة الكبار رضوان الله تعالى عليهم أجمعين تموشترين أشرن أندر خصوصي مهنة مشقت كارن خصوصي ترغاب وترهاب ديون نيكيين كن بروين كن دراون تمن أندر غو يهي أشري ذلهجه غرنك ده أيام يمن دهن أيامن أندر سلف سٹھا زياد نيكيهن تلقين كارن اور دوئم غو يوزن ماه محرم تمي غرنك ده أيام اور ام پد غو ماه رمضان تمنك آخری ده أيام يمن ترين أشرن أندر مسلمان سٹھا زياد نيكيهن تلقين كارن اور اشتش الحمدللہ تمنی ایامن اندر وئی پنن لمحات و لحظات بسر کرن خطر مستقبل قریب اس اندر یم اس لمحات و لحظات گزارو عشر ذلحجہ اس اندر اور امی حوال کیا شریعت متحرہ ہو دین اسلام دین آمن دین رحمت دین اخلاق دین توحید و پیغام مسلمان انسانیت يم فضائل تو منا کی بیان آئی کرن افضل ایام الدنیا ایام العشر یعنی عشر ذی الحجہ ساری کو بہترین ایام يم اکرام اس قابل تعظیم اس قابل افضل ایام الدنیا ساری ایام کو بہترین ایام یم حدیث مبارک اندر کر بیان ایام العشر یعنی عشر ذی الحجہ یعنی مراد گو عشر ذی الحجہ امی گوڑنک دہ دو سٹھا زیادہ فضائت مناقب سکھ پر اس لئے مکرن مسلمان پنی فرصت زایا یس اخ مشہور حدیث مبارک صحیح البخاری کے حوال بیان کر نبی رحمت صلی اللہ علیہ وسلم فرموخ نعمتان مقبول فیہما کثیر من الناس الصحت والفرج نعمت چواری آمد انسانیت عطا کرن مسلمان مگر دون عظیم نعمتن ہن کرو خصوصی تذکر پر مخ الصحت والفرج صحت اتلیو فائدہ فرصت اتلیو فائدہ یہ صحت یہ فرصت لوگیو دین اس اندر اسلام اس اندر نیکی اندر بندگی اندر عبادات اندر ات عشر ذی الحجہ کیا تھی یہ فضائل یہ تھی مناقب ات پر کن کس پیغام چو اصل مزمر ات اندر چو مسلمان کرن حج بیت اللہ وقوف عرفہ نو ذی الحجہ امیدو چو مسلمان قربانی کرن یوم النہر اور یہ کعبۃ اللہ کا حج طواف اراکین تو مناسک حج کرن ات پکن چھ عظیم قربانی عظیم انسانن پیش کر ابراہیم علیہ الصلات والسلام یمن متعلق قرآن مجید ونن وَإِذْ جَعَلْنَا الْبَيْتَ مَثَابَةً لِلنَّاسِ وَأَمْنًا وَاتَّخِذُوا مِن مقام ابراهيم مصلى يل كعبۃ اللہ تعمیر گو کرن ابراہیم علیہ الصلات والسلام سادن وسط فرزند نیک ابراہیم علیہ الصلات والسلام سن اسماعیل علیہ الصلات والسلام وَإِذْ جَعَلْنَا الْبَيْتَ مَثَابَةً لِلنَّاسِ وَأَمْنًا مگر یہ گراو تعمیر کرن یہ کعبۃ اللہ بناون یہ چلوکن ہنز امن جائے یس اتندر داخل گس سلب امن و امان یس ات مقام سندر داخل سبد سلب زندگی اندر اکرام رب فرماون واتخذو من مقام ابراهيم مصلى كعبۃ اللہ استواب کرن والے سات چکر مکمل کرن والے ام پد چھ پیغام واتخذوا من مقام ابراهيم مصلى پد پڑ جز رکھ نماز مقام ابراهيم نزدیک
رب فرماون وعهدنا الى ابراهيم واسماعيل اسني واد ابراهيم اسنش اسماعيل اسنش عليهم الصلاه والسلام رب دبن ينيو مواد وعهدنا الى ابراهيم واسماعيل أن طهر بيتي للطائفين والآكفين والركع السجود يغر كريو پاک سام أدغر سندر كريو پاکيو ندھار قمن هند خطر للطائفين والآكفين والركع السجود تمن لوکن ہند خاطر یم اد گرس طواف کرن باذن اللہ اد گرس چھن پانی انسان طواف کرن بلکہ ربن ون فلیعبدو رب هذا البیت تہ چھن کعبہ کلاس بندگی کرن طواف کرن مگر تہ چھو رب سن آڈر زانت حکم زانت فلیعبدو رب هذا البيت تمس رب سن کرو بندگی یس رب یم کعبۃ اللہ مالک یس رب کائنات فلیعبدوا رب هذا البيت یس یم گرو کو رب کعبۃ اللہ رب تمس رب سن بندگی کرا تم سن دی آڈر زنی چو کعبۃ اللہ استواب کرا اشنو واد یہ گر کرو پاک پاکی نش گو نام پاکی مراد بلکہ پاکی نش گو مراد یہ کرو شرک نش پاک یہ کرو بدعات نش پاک ان ادگر سندر شرکیا اقوالین بیان کرن افالین انجام دن وعہدنا الی ابراہیم و اسماعیل انتہرہ حرف مصدری انتہرہ فعل مضاری انتہرہ للطائفین طواف کرن والن ہند خاطر اعتکاف کرن والن ہند خاطر نماز پڑھن والن ہند خاطر رکوع کرن والن ہند خاطر سجدہ کرن والن ہند خاطر یہ گھر کرو پاک یعنی پاک گمراد یہ ات شرک ایبا یہ ات ربس بغیر بیکرسی ناد دن کیاز اشرہ ذل ہجو پیغام چھ گڑ اصلی و اذ قال ابراہیم رب اجعل هذا بلدا آمنا وارزق اهله من الثمرات من آمن بالله من آمن منهم بالله واليوم الآخر قال ومن كفر فأمتعه قليلا قليلا ثم أضطره إلى عذاب النار ربن ابراہیم علیہ الصلوۃ والسلام ربس اے ربا یہ گھر بناون امن جائے شانتی جائے معصوم عیال کرمے یت مکچ بے آبو گیا وادی حوال چون آڈر جانت چون اذن زانت ربنا سورة الابراہیم ربنا انی اسکنت من ذریتی بوادی غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیم الصلاۃ فاجعل افئدۃ من الناس مکچ بے آبو گیا وادی اندر کرم پنن معصوم عیال حوال مگر ربا دعا سے کرن یہ شہر بناون امنک شہر وردک اہلہ من الثمرات بے کرت مینس معصوم عیالس کھن چنک انتظام قال ومن كفر فأمتعه قليلا ثم أضطره إلى عذاب النار مگر یہ کومن ہی لکھو
یہ اکرام قمن یمو ایمان باللہ مگر ابراہیم انکر سوال علیہ الصلاۃ والسلام رب ایمو چنس ناو سوچ کفر کر اناد کر نفاق کر یمو چون پیغام مشرو رب اندب استمن تدی کم قلیل رب کائنات مگر یاد تو زیل میں شر کر برپا رب کائنات ثم ازدره الى عذاب النار ایم پا دیمن کفر کی سبب ایم پا دیمن شرک کی سبب ایم پا دیمن نفاق کی سبب دردناک عذاب ذات ذوالجلال حضرت اللہ اے ابراہیم علیہ السلام چون قربانی چھ قبول کرن رب کائنات واذ ابتلا ابراہیم ربه بکلمات فاتمهن قال انی جائلک للناس اماما اے ابراہیم یمن سارن مسائلن منز گئی کامیابی امتحان اندر گئی کامیابی ربن قر اکرام عطا مگر ام پت ونن ابراہیم علیہ الصلوۃ والسلام امتحانن پٹ امتحان مسائلن پٹ مسائل مشکلاتن پٹ مشکلات مگر کعبۃ اللہ تعمیر کرن ابراہیم علیہ الصلوۃ والسلام یل تو قران مجید پڑھو سورۃ البقرہ وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَائِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَائِيلُ رَبَّنَا تَقَبَّلْ مِنَّا إِنَّكَ أَنْتَ السَّمِيعُ الْعَلِيمُ مَلِ پَتر زُچ کَعْبَتُ تَعْمِير کَرَن وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَائِدَ تَعْمِير چُهُرُر خَزَان تعمیر کرن ابراہیم علیہ الصلوۃ والسلام سادن ول اسماعیل علیہ الصلوۃ والسلام پت کیا منگت ربنا تقبل منا انک انت السمیع العلیم امام بغوی رحمت اللہ علیہ کرن امی آیت کی شرح صدر بیان دپن یم کتیا مخلص اسمت یمن کوتا اخلاص اسمت ام باوجود تے پنی جائی استراب ربائی سوریکم اچھ تل شوب یل یہ قبول تھا ایک پنی دربار کا عمل چھو دیون بسن سوسائٹی بامراون ہمسائی بامراون مسلمان بامراون نانا اولاد بامراون رشتہ دار بامراون سوسائٹی بامراون نانا اگر یہ مطلوب اس کردار رب چین حبا ام منصورا اسے عمل بنائے وڑوئیں گڑت پروردگار بلکہ اخلاص ربنا رب عمل کرن چویو سم رضا مندی مطلوب چون آرڈر زنیت چون حکم زنیت یہ کم دس منجام مگر اچھ تل شوب یل یہ قبول تھا ایک پن دربار ابراہیم منگن علیہ الصلوۃ والسلام رب کائنات رب کعبۃ اللہ کر تعمیر ربنا انک تعلم ما نخفی وما نعلن وما یخفى علی اللہ من شیء فی الارض ولا فی السماء سورۃ البقرہ رب چوک سن اندر من دلن ہند حال زانن وول رب چوک سن باطن زانن وول رب چوک سن ظاہر زانن وول رب تچ سوری معلوم یہ عوام اسنے نش مخفی رب تچ سوری زانن ان کام متعلق زانن وول مگر ویسے دعا کر ربا رب اجعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعا یہ سورۃ الابراہیم ربا یہ کعبۃ اللہ کرن تعمیر مگر گڑنک سوال گڑنک دعا وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ اجْعَلْ هَٰذَا الْبَلَدَ آمِنًا وَاجْنُبْنِي وَبَنِي أَن نَّعْبُدَ الْأَصْنَامَ
مگر رب گۄڈنیُک سوال اکھ بچاو مےٚ بیٚیہِ میون عیال بیٚیہِ میٲنۍ ذُریت ان عبد الاصنام اسنام پرستی نِش مُراد گوٚو رۄبا مےٚ بچاو بیٚیہِ بچاوُن میون عیال شِرکہٕ نِش امہِ پتہٕ منٛگن رۄبی جلنی مقیم الصلات ییٚلہِ توحیٖد مُکمل تیٚلہِ نٮ۪مازِ شوٗب رۄبا اکھ بناو مےٚ تہِ نٮ۪مازِ گُزار بیٚیہِ بناو میون عیال بیٚیہِ بناو میٲنۍ ذُریت نٮ۪مازِ گُزار یہِ چھُ ابتِدٲیی حُکُم ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب اذ گو سورۃ الابراهيم رب اخر مي مغفرت بي ميانن والدينن بي تمام مسلمانن شن حمت من عشر ذي الحجه اسوا كعبۃ اللہ اسوا ان خاطر چھ سٹھا مسائل مشکلات تکالیف برداشت پیمنٹ کریں یہ وقت نمرود یہ ون اکوئی رب ام دیت چیلنج اگر چھک ون بہ گوس معبودان باطل فاتح بہا من المغرب میون رب چھ طلوعی آفتاب کرن مشرق کی طرف فاتح بہا من المغرب ول ژٕ کر مغرب کی طرف شیدر گو حیران گو لاجواب گو نمرود انانیت گو حسد آو بغض آو عداوت آو مسلمانن متعلق یم مسائل گئی اے مےٚ مانن والیو خند کٔرِو تیار أتھۍ منٛز آو ترٛاونہٕ ابراہیم علیہ الصلوۃ والسلام قلنا یا نار کونی بردا وسلاما علی ابراہیم اے نار رب چھُے کرن حکم صحیح سالم بن یِن سا جسمیا ترس واتی نۄقصان میٲنِس خلیل الرحمانس میون چھُ خلیل الرحمان ابراہیم علیہ الصلوۃ والسلام نار تہِ بنیو فرما بردار اتھ خندقس منٛز گوٚو دعا پرن حسبنا اللہ ونعم الوکیل بس یہِ آن چھُ کلمہ حسبنا اللہ ونعم الوکیل توحیدُک پیغام یتھ خندقس منٛز میون معاون مددگار کارساز مدد کرن وول حضرت اللہ انبیاء کرامن ہُنٛد مِشن تِم ٲسۍ نہٕ رۄبہٕ سُنٛد دامن ترٛاوان امتحان چھُ شیٖتھ ؤری گُزرنہٕ پتہٕ نہٕ اولادٕے رب حب لی من الصالحین ڈیڈِ کَتہِ آیہِ گنٛڈن دَچھِ کَتہِ آیہِ گنٛڈن نظرِ نیاز کَتھ جایہِ آیہِ چڑاونہٕ یہِ چھُ خلیل الرحمان دَپان رۄبَس رۄب حب لی من الصالحین کانٛہہ چھُنہٕ اولاد دِلوُل سِوایہِ حضرت اللہ فبشرنا بغلام حلیم حلیم بُرد بار اولادی اسماعیل کِس ناوَس پٮ۪ٹھ رۄب کاینات فلما بلغ معه السعي وان البالغ گو اسماعیل علیہ الصلوۃ والسلام ابراہیم ساون یہ بچہ کرن قربان میانہ وتہِ اندر فی سبیل اللہ قال یا ابت افعل ما تؤمر ستجدنی ان شاء اللہ من الصابرین اے ابا جان ژٕ گژھ تہِ کرنہِ ژےٚ وَنان چھُ رۄبہِ کاینات ژٕ لَبیکھ ضروٗر شاکِر وَنٛدرٕ صابِر بندو وَنٛدرٕ شُکُر گُزار بندو وَنٛدرٕ صبر کرن والیو بندو وَنٛدرٕ فرما بردار بندو وَنٛدرٕ اسماعیل علیہ الصلوۃ والسلامس تہِ گژھ کرن یہِ ژےٚ وَنان چھُ پروردِگار یی آو کرنہٕ تہٕ قد صدقت الرؤیا اے ابراہیم علیہ الصلوۃ والسلام پنُن بچہٕ ترٛووُتھن زٔمیٖنس اندر یی زٲنِتھ کہِ یہِ کرن ژٕ قۄربان فی سبیل اللہ قد صدقت الرؤیا ژٕ گوٚوُکھ پنٛنِس خوابس اندر پٔزیو امانت دارن اندر چھُے شُمار کرن ذاتِ ذوالجلال حضرت اللہ
چن اولاد چاوی ون اخ کٹ کر قربان اخ گاو کر قربان فی سبیل اللہ عشر ذلحجہ سیرت ابراہیم علیہ الصلات والسلام فرموک عشر ذلحجہ اندر چیم سوری عمل جمع گر فضائل امیش تاریخی پس منظر یمنی ایامن اندر شو یوم عرفہ نو ذلحجہ وقوف عربوی چو حج وقوف عربوی چو حج امدر شو اللہ تعالیٰ اعلان کرنے یم عرفات بسن ربن کر اعلان مے منگن والو آج مغفر تو کرن اعلان آج سارنے معاف کرن رب کائنات آج تمام جہنم نش نجات دین رب کائنات مگر کمن یمو ایمان یمو اعمال صالح یمن رسرس پیٹ گو اختتام یمو توب کر یمن ندامت یمن پشیمانی یمن جکاؤ یمو رجوع اللہ کر یہ گو یوم العرفہ اچ پن فضائل تو مناقب فرموک یم نو عرفہ نو ذلحجہ نفلی روز تھا روزن چھ سٹھا زیاد قدر منزلت عند اللہ ما من عبد یصوم یوما فی سبیل اللہ تو ایمن زیوس اخ بند چھو فرمو محمد الرسول اللہ تو ایمن زیوس شخص اخ دوہ روز چھو تھاون اللہ تعالیٰ سند خوطر الا بعد اللہ بذالک اليوم وجہ عن النار اخ دوہ روز تھائن اللہ تعالیٰ سند خوطر امس صاحب سند روی چرن اللہ کرن ناری جہنم نش سب عین خریفا یوتا دور پھرن امس صاحب سند روی رب کائنا یوتا اخ مسلمان ستھن ورین مسافت طے کر یوتا یہ لمبوئی دور یوتا دور گسن یہ صاحب امس جہنم نش یوتا امس نجات دون رب کائنا اس اخ دو نفلی رو ونش نو ذلحجہ واز پڑھن تو واز بوزن گو یہ واز پڑھن وول تو بوزن وول کرن حدیث مبارکہن پہ قرآن مجید کن آیاتن پہ عمل ونش نو ذلحجہ ام دو سوری نفلی روز فرمون عائشہ رضی اللہ عنہ کیا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تھاون روز فعل ماض ناقص کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم یصوم تس ذلحجہ تھاون نبی رحمت اللہ نو ذلحجہ روز ویوم عاشورا یوم عاشورا دہ محرم پت فرموک ات جو تھاون سوت نو یا دہ دہ یا کاہ فرموک ات سوت سوت وثلاثة ایام من کل شہر وثلاثة ایام من کل شہر بیس پریت رتس اندر ترین دہن تروہ چودہ تو پندہ اس رتس اسلامی کیلنڈر مطابق تروہ چودہ تو پندہ تاریخ ام دہ نفلی روزن ہند اہتمام کر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ہر مخت مز اس نو ذلحجہ روز تھائے صوم یوم عرفت احتسب علی اللہ نبی رحمت ہر مخت مچھ امید تہ مز یم نو ذلحجہ روز تھائے ان یکفر السنہ التی قبلہ والتی بعدہ یم نو ذلحجہ نفلی روز فرمک مے چھ امید امس صاحبس یم اخ وری پت اخ وری بروہ زاس اکو زاس وت زاس زتو یم امس لکڑ گناہ آسن گمت تمن سارنی گناہن کرس معاف ذات ذل جلال حضرت اللہ یہی گو والفجر ولیال عشر یمن دہن دہن من سارے عمل جمع آئی روز تمہ دہ آئی قربانی تمہ دہ ایام النہر ساری کھت زیادہ فضیلت ست پور یم دہ مسلمان قربانی کر مگر یل قربانی کر گڈ تھج عقید دور گڈ وز قربانی ہن پیغام کیا لن ینال اللہ لحومها ولا دماؤها ولكن يناله التقوى منه کیا ربس چھا امی قربان جانورک ماز واتن تم چھا خون واتن کیا ربس چھا کان چیز واتن بلکہ چھ رب یسن وچھن تہن تقوا اوے فرمو نبی رحمت صلی اللہ علیہ وسلم ان اللہ لا ينظر الى صوركم
ولا الى اجسامكم رب نشتوهن صورتن وشن نشتوهن اجسامن ولكن ينظر الى قلوبكم واعمالكم بلكي شو الله رب العزه تهند دلس وشن تقال دلي شو صوري اجي شو توحيد اجي شو سنه اجي شو نفاق اجيك شو عقائدن هند يز بغار سچ اجي وبرن فرموخ بلكي شو رب وشن تهند دلس بي تهند الاعمال الصالحات یہ قربانی کیسے کرن مسلمان قل ان صلاتی اخشات من فعل امر پچھو بے سچ و رب ان حرف توکید و نصب خصوصی سٹرس خصوصی تاکید صلاتی و نسوکی و محیای و مماتی قرآن مجید اس کو تہ اعجاز کلام فضاحت بلاغت سے پور اعلان کریو آز ونیو بے شک مینی مار مین قربانی میون زندہ روزن میون مر اشو للہ رب العالمین اشو ابراہیم علیہ الصلوۃ والسلام ابتداء اندر والوں آسمان یہ ہے ما معبود یہ سٹھا جادو تارخ ما معبود یہ زون ما معبود آفتاب تہ گو زوال زون تہ گئی مکلے آفتاب تہ گو غروب دوپن نہ یم ہیکن نہ معبود یم چھ معبودان بعد ان پت کون اعلان انی وجهت وجهی للذی فطر السماوات والارض حنیفا وما انا من المشرکین وان چھس بہ پن روی متوجہ قران وان چھس بہ تمس رب کائنات سند دربار سندر پن ذات پھرن یس رب کائنات زمینن تا آسمانن ہن معبود برحق بچھس تمہ دین اتباع کرن وول اعلان کرن وول یس دین یکرو دین وما انا من المشرکین کیچن مشرکین اندر ابراہیم علیہ السلام تو السلام پچھو تو دعا پرن یشن نیت یشن نیت یش دعا ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین قربان جانور چھس ذبح کرن مگر گوڑ چھس پنن عقید درست کرن یہ قربانی چھس کرن للہ رب العالمین یہ چھن ذبح لغیر اللہ یہ چھن نظر لغیر اللہ یہ چھن قسم لغیر اللہ یہ چھن نہر لغیر اللہ یہ سوری قربانی للہ رب العالمین یت قرآن ون فصل لربک وانحر پس کرو رب کو نماز ادا بیہ کرو رب کو نہر نہر گو خاص اونٹ نش مراد یل اونٹ آسون ذبح کرن قربان کرن مگر قرآن مجید چھ عمومس پہ دلالت کرن یہ گئی عام قربانی تہ مراد فصل لربک وانحر گڑے کی درست یہ قربانی کیسے لوگ بامرا یہ ہمسائے ہاو یہ رشتہ دار ون اشتوک بوڑ دان ذبح کر اسن زور کٹ اس دنیا دار نا ات مز مقصد خالص اللہ تعالی سن رضا من اور یہ مسنون عمل تے یہ سنت عمل ابن عمر رضی اللہ عنہ ما سوال پرس یہ قربانی یہ قربانی شا سنت کن واجب اے وہ زہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم والمسلمون اسوش قربانی کرم محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بے مسلمان ام قربے سوال بوش سوال کرن یہ قربانی شا سنت کن واجب فرما اتا عقیل زہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم والمسلمون اے سوال کرن والے کیا چھکنا عقل کم ہیون بوشی ونن جواب زہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم والمسلمون قربانی اس کرن نبی رحمت صلی اللہ علیہ وسلم بے مسلمان یہ گو مراد قربانی چھ سنت قربانی چھ عظیم سنت ابراہیم علیہ الصلوۃ والسلام مگر یات من وجد سعتا لان یدہی فلم یدہ فلا یحصر مصلانا
مگر یمس طاقت طاقت آسن کے باوجود گو نو قربانی کرن امس آو ون کی زن مسلمان ہندس عید گاہ سند نماز پڑھن خاطر ناز کوڑی اوسم خاندر گوبرس اوسم خاندر پانچ کوئنٹل اس ماز یل کوڑی اوس خاندر گوبرس اوس خاندر آز چھ اخ کٹ کرن قربان ناز مے چھن طاقت تم بہ یو عید آئی سناؤن من وجد ساعتن تہ من زمس طاقت قربانی کرن امہ باوجود کورن کی چھس نہ حق سی مسلمان ہندس عید گاہ اندر تو پڑ مسلمان ست نماز روز تی آئے عشر ذی قربانی تی آئے عرفات اندر وقوف کرن تی آؤ اور ذکر و اذکار ہیکو عمومی طور پڑھ مگر خصوصی طور ہیکو ذکر و اذکار انجام دیت یمن دہن دہن اندر نماز سے پڑھ مگر خصوصی طور تھا نوافل اہتمام یمن دہن دہن من عاد لی ولیا فقد آذنته بالحرب اگر تی ولی چھو زان ولی خدا کس گو ولی گو نسو انجن دہ واج لگت ولی گو نسو اس وہن دہن غسل کرن ولی گو نسو یمس گندگی جسمس ولی گو نسو یمس گندگی لباسس ولی گو سو انسان اس نوافلن گو اہتمام کرن فرائضن گو اہتمام کران پتہ فرموک من عادلی ولی اس مینس امس ولیس عداوت تھائی سروجن تیار تمس کر جنگ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم وما تقرب الی عبدی بشیء احب الی مما افترضته علی وما یزال عبدی یتقرب الی بالنوافل رب کر بن میون ولی امس کر گس میون تقرب یہ فرائضن ہن کر اہتمام یہ نماز یہ روز شاہ یہ حج شاہ یعنی فرائضن ہن اہتمام کرنا سوسید نوافل ہن اہتمام عشر ذلحجہ گو خصوصی طور اس گس نی من دہن دہن مز نماز پھٹ اس گسو کوشش کریں نماز با جماعت ادا کرنا اور ات سوسید یمن دہن دہن کرو اس کوشش ذکر و اذکار پڑھنا سبحان اللہ و بحمد سبحان اللہ العظیم اور یل قربان جانور کرون نشے مس مز لاگ نشے مس سرم لاگ نشے مس غسل کرون نہ یمو تکالیفو نش روزو الگ تو تھلگ مز لاگ مٹھائی چھکی اڑ کیک تہ بوگرا ساری بدعات ساری خرافات یمو نش کرو اجتناب بلکہ کیا اسو کرن ام جانور سچو کرن احسان ان اللہ کتب الاحسان علی کل شیء اللہ تعالیٰ ہن کور عدل احسان عدل انصاف مسلمان انسانیت سی یوت جانور سی اگر زن کسی جانور ذبح کریں یا اکس جانورس الگ تاون چھری آس تیز کرم پتہ امس آرام سان ذبح کرن فرموک تمس صاحبس متعلق یم اخس تھومت لڑ بیس کرن ذبح دہ لٹ مار ہنا یمن ست عدل احسان تعلیم دس اسلام محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم قربان جانور سے ذبح کر مگر امس چھ امس ما ایپ یہ اون یہ ایپ یہ لگ نا قربانی یہ لونگ یہ لنگڑا یہ لگ نا قربانی یہ لاگر یہ کمزور یہ لگ نا قربانی یم چیز امس مز وشن امس ما ہینگ پھٹمت یا اگر یہ کھسی جانور بال کورمت جانور سو بال کورمت جانور چھن ایب شریعت اندر کھسی جانور ہیکو نہ قربانی خاطر استعمال کر اور ام سز عمر یاد گس مسلمان تھا تت چھن لکھتا لکھنا آمت عمر گس امس آسی زو وری تری وری ژور وری نا تت چھ آمت لکھنا لا تسبحو الا مسنہ کرزیو نہ جانور ذبح مگر کرزیو مسنہ مسنہ گو دو دانتو والا دو دانتو والا یم بنم زو دان یمن درمیان چھ بر آس گیپ آس تمہ خاطر اس ایکسپرٹ ایکسپرٹ ویٹنیرین تمس سی گھس ات معاملس اندر اشور تو مشور یہ شرائطن اندر تج آو نہ عمر ہاں پت کلکولیشن ہمس گو اخ وری گزرنے پت زو دان ہمس گئی زو وری ہمس گئی تری وری مگر اصل چھ آمت وچھنہ تہ وزیو امس چھ ز دند ام پتہ یل قربانی تھی کرو اونٹ تہ ہکو کر بہیمت الانعامس اندر اونٹ تہ ات مز یہ کاٹ تہ ات مز یہ تھاوچ ات مز یہ گاؤ ات مز یہ دان تہ البتہ موشہ پہ سٹھا زیادہ اختلاف رودمت اہل علم تہ متعلق کرو نس کات کی البتہ اخلاص چھ ضروری عطا بن یسار رحمتہ اللہ علیہ تابعین کرن بیان دپن اس پرس اک دو سوال ابو ایوب انصاری رضی اللہ عنہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وقت اندر کت کت اس قربانی مسلمان کرن تم اس کرن اخ
تھاوچ اکھ کاٹ سُہ اوس تہنٛدِ خٲطرٕ بیٚیہِ تِہنٛدِ عیال خٲطرٕ کٲفی تہٕ شٲفی آسان. یہِ سٮ۪ٹھاہ زیادٕ کَنفیوٗجَن گاو لَگہِ أکِس نَفرَس کِنہٕ یہِ لَگہِ سَتَن نَفرَن کِنہٕ یہِ لَگہِ أکِس گَرَس کِنہٕ یہِ لَگہِ سَتَن گَرَن, اَتھ مُتعلِق چھِ یی اَصٕل دٔلیٖل کہِ گَرَس اَندَر یُس زینان آسہِ صاحِب سُہ کَرِ اَکھ کَٹھ قۄربان پَنٕنہِ طرفہٕ, تٔمِس ووت سُہ پَنٕنہِ عیال خٲطرٕ تہِ نَکھٕ. اَگر کانٛہہ چھِ گَرَس منٛز زٕ زینان تِم دَپن أسۍ کَرو زٕ, اَگر اِخلاص چھُکھ تَتھ منٛز رِعایت چھُکھ نہٕ تَتھ منٛز ہیوٚن کیٚنٛہہ, تَتھ تہِ چھُ اِجازت دیُتمُت شریعتَن. اَگر مُسلمان سَتھ گاو کَرن سَتھ کُمبہٕ تَمِکۍ ہیڈ یِم زینان وٲلۍ آسن سُہ وَسہِ برابر تِہنٛدِس عیالَس نَکھٕ. یہِ چھِ اِسلامٕچ تعلیٖم, یِہے چھُ پیغمبر آخر الزما صلی اللہ علیہ وسلم ہُنٛد پیغام. ییٚلہِ أسۍ قۄربٲنی وۄنۍ کَرو یہِ ماز بٲگراوو غُرباہن اَندر تہِ, مِسکیٖنن اَندر تہِ, رِشتہٕ دارن اَندر تہِ, اور پانَس اَندر تہِ تھاوو, گَرَس اَندر أسۍ یہِ موٗجوٗد پانہٕ تہِ کھٮ۪مو أسۍ. مگر کار کَرو گۄڈٕ پَرو عیٖد نٮ۪ماز, اگر عیٖد نٮ۪ماز برونٛہہ کَرِ کانٛہہ قۄربٲنی یہِ وَسہِ نہٕ أمِس قۄربٲنی نَکھٕ, یہِ کوٚر أمۍ عام جانوَر زَبہِ. ییٚلہِ یہِ گۄڈٕ عیٖد نٮ۪ماز پَرِ اَمہِ پَتہٕ کَرِ یہِ قۄربٲنی, یِہے قۄربٲنی چھِ قبوٗل. مگر آز چھُ کووِڈ-19 اَتھ سِلسِلَس اَندَر یِم تہِ ایس او پیٖز آسن کَرٕنۍ مُسلمانَن ماز بٲگراونَس اَندَر. اِسلام چھُ صفٲیی ہُنٛدُے دیٖن, اِسلیے تَمہِ ساتہٕ تہِ تھاوو أسۍ صفٲیی ہُنٛد احتِمام, سُترٲیی ہُنٛد احتِمام, ییٚمہِ ساتہٕ أسۍ ماز کَرو ڈِسٹرٛبیوٗٹ فُقراہَن اَندَر, ہَمسایَن اَندَر, رِشتہٕ دارَن اَندَر, غُرباہَن اَندَر, تَمہِ ساتہٕ تھاوو یِمَن ایس او پی یَن ہُنٛد خیال. اللہ تعالیٰ کَرِ پَنٕنِس خیرَس اَندَر جاے, پَنٕنِس رحمُ کَرمَس اَندَر جاے. وَآخِرُ الدَّعْوَانَا أَنِ الْحَمْدُ لِلَّهِ رَبِّ الْعَالَمِينَ.